بسم الله الرحمن الرحيم. معكم الشاعر أبو ذيب المرادي من مراد. شاعر سباء الوطني. طبعا في بداية دولة المرتزقة الشرعية كنت ألبس الميري معهم، وبعدها رحت مطار الريان. وحصلت واحدة سعودية هناك تقول إنهم هبطوا في اليمن، وبعدها توسطت لها حتى قلعوا عمان. وبعد أسبوع وهي تتصل فيني تقول أنا من رنية، شكرا وأنت قدمت واجب، وأنت من وين أنت؟ وأنا أقول رسولي خذ أبياتي يهمهم بها فنان. فنان. نخذ في الهوى والحب دوره ثقافية. أنا فارس أبياتي، أنا فارس الميدان، أنا لي أحق أتحدى الفروسية. رسولي خذ المفتاح قم مركب الجبان مديره ورا التسطير خط النعيرية، خذ الظرف ذي بعطيك وروح يا بطران عيوني على الود اللطيف انتحارية. حنيني عليك انك محافظ بدل سلطان وانا قاعد مدير الناحية في الهويشية. عيد العودة، عيد العودة. حنيني عليك انك محافظ بدل سلطان وعناده وانا قاعد مدير الناحية في مديري يا حبيبي، حبيبي الروح يا هيئة الاركان ومسؤول قلبي والشؤون الوزارية، حط الرقم عندي بغى يديني العنوان، فيها مشاكل بين حوثي وشرعية. ايوه. تواجهت انا وياه في ساعة الرحمن. إذا ما اعترفنا معرفة برجوازية ولا له مشابه في طرابلس ولا لبنان ولا هي عبيدية ولا هي مرادية. هم بني قبل. وكنا معاه حتى افترقنا في الريان. قطع تذكره يبغى البلاد العمانية ولا خالد الفيصل يهزه ولا سلمان ما يجيبوه بالطائرات الحرارية. أشوفه كما أشوف الحريري وسط لبنان. نعم. وشوف المهرب للحدود الشمالية ملك حميري من قوم تبع ومن قحطان ولا له علاقة بالجهات السياسية. ورث عرش بلقيس المؤسس على عمدان أخذ حكمها عنده جراءة وحرية. طبعا من ضواحي رحبة أبو ذيب المرادي. نعم.